اے واجہ شمے ڈریم سٹی ایں، ڈریم سٹی ءِ حدود ایں، یعنی 15 کلومیٹر تربت۔ 15 کلومیٹر گوشت کنے ہو۔ اور اے میڈیکل کالج ایں؟ میڈیکل کالج گیٹ، ہاں۔ کالج ءِ گیٹ ایں۔ جو میڈیکل کالج گیٹ۔ کالج گیٹ ایں۔ اے مئے اسکیم ایں۔ اے اسکیم ایں۔ اے ڈریم سٹی لاتے روچ بھی ما اسٹارٹ کتا۔ یعنی ایشی گوشن ڈریم سٹی۔ اوکے؟ اے ڈریم سٹی ایں درو۔ اے پورا ڈریم۔ ڈنا بچار۔ اے انگا وستن ڈن نہیں۔ ہاں، اے انگا میڈیکل نزدیک کہیں گیٹ ایں، چا گیٹ ایں۔ گیٹ ایں، اپوزٹ، یعنی دیم پہ دیم۔ اے ڈریم سٹی۔ اے مئے ڈریم سٹی ایں۔ لوکیشن بچار۔ اے جو لوکیشن ایں، اے ڈنانی ڈریم سٹی۔ ادا بالکل آپ موجود ایں۔ چیک کتا، بور جتا۔ بور جتا ایں نا؟ بور جتا۔ بور فائنل کتا۔ فائنل ایں یعنی۔ اے جو شمانی ڈریم سٹی آئے۔ فائنل کتا۔ اے ڈریم سٹی۔ ڈریم سٹی۔ چہ نظارہ واسطے بھی زبردست۔ نوکی ٹریکٹر کارا ایں چا؟ اے ساعت و دمگا یعنی ڈریم سٹی یعنی اے میڈیکل کالج ایں دیم پہ دیما۔ اے جو مین روڈ ایں۔ مین روڈ ادا گوزیت۔ اور یعنی دیم پہ دیم۔ بروتا لنک روڈ آ۔ یعنی ہما کجام ایں؟ واجہاں شما گندگا ئے کہ مئے یعنی اے میڈیکل کالج ایں، دیم پہ دیم آ یعنی اے میڈیکل کالج کو اور اے جو روڈ ایں گوزگا ایں اور اے مئے یعنی مین اول جو حدود ایں کیت ایں، اے جو حدود ایں یعنی اے یعنی مئے یعنی پسیل ادا کیت ایں، یعنی بسمجھ پسیل ایں اور ادا یعنی آ بورا، بور کرا شمارا انشاءاللہ یعنی زوم کنگا ایں، شما گندگا ئے۔ تیاریں بور آئیں کہ جو مک ایں۔ یعنی کیمرہ چما گندگا ئے۔ اور اے ڈن یعنی مکمل یعنی حدود ایں۔ اے لوکیشن شے کشتا، اے ڈریم سٹی ہو جا؟ Dream city. اے تک واجہ چنچکا تک روت ایں مودا یعنی۔ اے لاسٹ کاربندی ایریا ایں، تاکہ ببو رسد راج۔ جی، جی۔ یعنی ہما یعنی کار کتگیں جاگہ تک۔ پلیٹ جتا ہے، تک کلیئر ایں۔ اور یعنی تاکہ یعنی لنک روڈ تک پدا لنک روڈ کمیں ساری یعنی۔ کمیں ساری، یعنی لنک روڈ چہ کمیں ساری پیسر۔ اے جاگہ کٹی شما وت گندگا اے ڈریم سٹی۔ ہمیں جو نیو اسکیم ایں، نیو ایں نا، اے نوکیں اسکیم ایں۔ روڈ دراگا ایں۔ جی۔ اے جھلا تا سبز جلال روڈ کنیکٹنگ میڈیکل کالج۔ یعنی ای روڈ جو روگا ایں۔ مئے اسکیم ءِ سیڈا یک روڈ ہی درائے گا ایں۔ جی۔ اے روڈ زبیدہ جلال روڈ ٹچ کا۔ Medical college connect. سی پیک کو کنیکٹ کا ایں۔ سی پیک۔ جی۔ سی پیک بچے بازار پر ہمیں بچ دگہ طور پتہ زمین ہوا نہیں۔ نیست۔ یونیورسٹی دیما ایں۔ یونیورسٹی زمین ہوا، ہمیشہ لیولنگ زمین ہمیشہ۔ صحیح گوشے، صحیح گوشے۔ یعنی بالکل سیدھے ڈن ایں، شما وت ہم گندگا ئے دا، چارگا ئے۔ اے جا تربت دا۔ ہاں، بالکل، دبئی لگی۔ اور اے بھی ڈن، یعنی شو یعنی رو تا لنک روڈ۔ اور اے شمے اسکیم ایں۔ ما شمارا آرتا مرچی ترینگا ایں تربت ءَ۔ مستقبل ءَ شر بکنے وتی، یعنی علاقہ شمے، یعنی انشاءاللہ۔ ہنر صاحب ہم مئے ہمراہ ایں، مئے را سوج سر کنگا ایں۔ اعجاز قادر، ایاز قادر جان، ایاز قادر جان ہم مئے ہمراہ ایں، مئے اونر ایں۔ تو واجہ مار تو کم کے سرپدی انگا مزید بدے اے بابت ءَ یعنی۔ مئے ڈریم سٹی پروجیکٹ ایشی توکا یعنی، جی۔ خصوصیات سک باز ایں۔ جی۔ کہ ایشی کہ مین فرنٹ ایں، کمرشل زون بھی ایشی ہستی، ریزیڈنشل بھی ہستی۔ جی۔ سی پیک کے فرنٹ ایں، جی۔ میڈیکل کالج اور تربت ءِ مستریں جو کالج است، اسپتال ہستی، 200 بیڈ اسپتال۔ کالج توکا یعنی پنجاب، اسٹارٹ ایں۔ ہاں، پنجاب پہ آڑے نا۔ پنجاب گورنمنٹ داتا۔ گورنمنٹ داتا، جی ہاں۔ تو باقی اسکیم جن سک وسیع ہیں، یا سک مزن ہیں۔ جی ہاں۔ یہ ایریا کے کورنگ ایریا ہے دا، ڈیولپمنٹ کارا، یعنی ما فوراً فری فور عید آباد انشاءاللہ اسٹارٹ کنیں۔ اچھا، عید آباد اسٹارٹ۔ بجلی، یہ چیزاں نہ کاریں اور روڈانی پچنگ ہم اسٹارٹ۔ بور جتا مطلب تیار ہیں۔ یعنی بور ہم جتا تیار ہیں۔ تاکہ مخلوق بے آباد ہو، آیا نا، چیز کار، دکان ہم ایدا موجود بھی، ہر چیز آئی ہے۔ باز جوان ہے، باز جوان ہے۔ نے مین خوبی ایش انت، گوات سک کشی، گوات زبردست انت، سک بے انتہا گواتی گواتیں، تچکیں ڈن زبردست۔ یعنی بور ایں دا جتا۔ بور آپ ہے، بلے کہ واجکار بارہ گپاں ہیں ادا۔ اچھا، میں ہاتھ چہ بورا چی اسٹارٹ بو گئے۔ مین روڈ ہے۔ یونیورسٹی ہے۔ یہ تھی میڈیکل یونیورسٹی۔ میڈیکل یونیورسٹی گیٹ ءَ بچار دیم پہ دیم ہے۔ یہ میں درو حصہ ہیں تقریباً، یہ میکسیمم باز ایک کڑی گوشگ و نہ بیتے ماشاءاللہ۔ سک باز یہ تک لنک روڈ تک روڈ۔ دیما واجہ مردے، دیما واجہ مردے فارم ہاؤس ہے۔ اوکے؟ فارم ہاؤس کے فارم ہاؤس جوڑ کنگا ہیں، اوکے؟ پدا دیما کمرشل ہیں، دکان مکان ہیں۔ یہ دیما 600 کر کے، دیما 400، 200 ہم چکا۔ لیولنگ زمین، صاف ستھرائی جاگہ، اور رمضان بعد انشاءاللہ ما ایشی دیوار سسٹم ابتدا کنیں۔ اور بور وہ ویسی لگتا، اور بور وہ ما جاتا، اور بجلی مسئلہ کمباں گندگا مین روڈ بچار۔ یہ مین روڈ کمبا ہیں۔ بجلی مسئلہ دا سے کمبا گوما حل بیتے۔ ٹھیک ہے، لنک روڈ ہے، ٹھیک ہے؟ باز خوشحالیں جاگہ ہے۔ Thank you. Location ہے میں ڈریم سٹی۔ یہ جو کہ لے آؤٹ کتا ما بچار ٹریکٹر سرا جاگہ صاف کتا۔ چون صافیں ڈن نہیں بچار۔ دست دلائیں۔ اوکے؟ اچھا، ماشاءاللہ۔ مین گیٹ دیمائی میں سوسائٹی۔ لیولنگ برابر، سسٹم برابر۔ نو روگا سلطان سی۔